السلام عليكم ورحمة الله وبركاته. الفيديو اللي قبله شرحت لكم كيف تنزلون لعبة ياندري، وهذا الفيديو هشرح لكم كيف تبدون لعبة ياندري. أول شي نروح على لعبة ياندري. طبعا أول ما هنفوت عليها يعني نجيلها ألا تطلع لنا هذه، ألا نحل هذه الشفرة لازم نفكها. أول شي ندوسوا كلمة جو، يعني أول هسه okay هسه بعد ما سوينا كل شيء، المهم يقول إنه قم بتنزيل التطبيقين أدناه هنا وافتحهم لمدة 30 ثانية على الأقل على هاتفك المحمول لكي تفتح لعبة ياندري على هاتفك المحمول. ياندري إنك إنسان، يعني على مود تتأكد إن إحنا إنسان مش روبوت. okay هسه أنا نزلت تطبيق يوما وتطبيق تيجي، فراح نروح عليهم. طبعا لازم تدوسون هذه الكلمة اللي ما يعرف كيف ينزلهم، تدوسون قبل التثبيت، يعني بس حتى إذا كان إنجليزي بس تسوون نفس الخطوات وتقدرون تترجمونها ويطلع لكم وتنزلون. على مود النت ضعيف يمي فراح أسرع قبل لا يخلص عشان ما أقص الفيديو مرة ثانية. okay وأسفة لأني الفيديو اللي قبله كنت دائما أقطع. okay المهم هسه نزلت الليج ويوما تليجر. okay المهم هنفوت اول شي على تليجر. انا حاولت حطيت 1000 رقم بهذه بس ما قاعد يفتح معانا. واول شي راح نحط يقول لك رقم الدولة، تختار من هنا country، تختار أي دولة تريدها، بس يعني كل دولة يختلف فيها الرقم. مثلا العراق وأربيل وهذه دولتهم يعني 11 رقم، الدولات المعقولة حتى الكرديين هم 11 رقم. فأراح أدخل العراق 964 العراق. هسه يريد منا رقم هذا رمز بلدك، وأدخل رقم. أول شي راح ندخل رقم هاتفنا. okay هسه هنا عندنا أرقام مجهولة، يعني حاولت بس ما قدرت أفتح بأرقام مجهولة. راح نكتب 0789، شو 078؟ okay خلينا نخلي 95892، ونقول نعم. وي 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 وي، يا رب يطلع صح، يا رب يطلع صح. yes ادخل رقم، ادخل الرمز. يمكن يحصل على okay. راح اظل ادخل الرموز. open erect from from from. okay هذا الرقم زين، الرمز okay 0789، 0789، 0789، يمكن 5 قال. open okay 895، لا إيه 58، 5892، 5892، 5 5. okay راح احاول احط okay شنو هاي؟ راح احاول احط اي رمز من عندي. okay راح نروح على هذه. طبعا ما اعرف ليش هيك يطلعوني برامج، ما صار اي شيء وياهن، ما. فراح امسحهن. واريد انزل غير برامج. هسه راح اشوف يمكن نفك الرمز، ما اعرف. Dear Senpai, you don't know me, but I know you. ما انفكت، ما اعرف ليش ما انفكت. راح انزل هذا. اوكي، راح نكتب له، راح نقول له ماذا علي ان افعل؟ ماذا علي ان افعل؟ ارجوك ساعدني ايها الروبوت. اوكي، كذبنا له ماذا علي ان افعل؟ ارجوك ساعدني. والله يساعدك، ما اعرف. رد بسرعة. يرجى تنزيل وتثبيت تطبيق معين وتشغيله لمدة 30 ثانية لزيارة المحتوى. يمكنك تجربة تحميل تطبيق من هنا يوم. اوكي، نحمله. والله تعبت، ما أعرف حتى يمكن مدة. بس أحسن شي تنزلوا لكم HappyMod، هو ينزلكم إلا. اوكي، طبعا هسه انا حنزله من HappyMod. هذا اني حاولت انزلها من HappyMod بس ما اعرف ليش طلعت. قد يكون هذا التطبيق ضار. اوكي، راح ندوس حسنا، بس ما اعرف ما خلوني يقولون شبي تليفوني. هل تريد تثبيت هذا التطبيق؟ تثبيت جاد، تثبيت. يا رب يطلع صح، يا رب يطلع. اوكي. قد يؤدي هذا التطبيق إلى تعرض هذاك للخطر. مزيد من المعلومات حول خدمة بلاي لحماية التثبيت. على أي حال راح نكتب على أي حال. يس، هسه راح نشوف هذه إذا طلعت. شبيه، ما أعرف ليش ما خلاني أفوت. اوكي، هذه راح شوية تفاصيل عن التطبيق، إيقاف الإشعارات، تفعيل الإشعارات. ندوس فتح، يا رب يفتح معانا. شبيه تم حجم، تم بيانات الخزن الإجمالي. ما أعرف، راح أدوس موافق. اوكي، رابط. اوكي. لا، مو هذا. هل تريد سماح؟ شبيه؟ لحظة، أنا كنت منزلة هنا ماينكرافت. اوكي، طبعا أنا هسه أشوفكم نزلت هاي ماينكرافت منه. طبعا هي مو ماينكرافت الأصلية، هاي ماينكرافت ترو، أول ماينكرافت نزلت. بشوف أني ما أدري، يجيني إحساس إنه هذا مو هو الأصلي، مو HappyMod أصلي، بس أنا حاولت أنزل غيره ما قدرت. وهذا ماينكرافت الأصلية، إيه، ما أقدر أثبته. أنا طبعا نزلته بس ما أقدر أثبته، ما خلوني أثبته. هون التعليقات منيحة. المشكلة بيهم. راح نعطيه لايك. عمل لا يعمل، عمل، عمل تأكيد، تأكيد. هسه راح نحاول نروح على اي شي يشبه هاي. باعوا يا جماعة، النت ضعيفة، ما اقدر ابين لكم كل هذا الني. هاي طبعا لما نثبته ما راح يطلع لي هذا الاصلي، راح يطلع لي لعبة اطفال. انا حاولت اثبته وطلعت لي لعبة اطفال. باعوا، راح تطلع لكم هيك لعبة اطفال. وهذا هم نفس الشي، هم نفس الشي. Okay guys، طبعا ما اعرف ليش ما قاعد يصير وياي اي شيء، فانتوا جربوا يومكم وطلعوا بالتطبيق اللي هتنزلونها، افتحوها وحطوا رقمكم بيها وظلوا بيها الى ما اعرف، بس اني دقوا علي مرتين رقمين لما جاي اسوي بالسيستم، بس ما اعرف اني رفضت. ف انتوا شوفوا اذا ترفضون او تردون عليهم، يدقون عليكم. Okay بس كذا، لازم تنزلون تطبيقين وتظلون بهن على الاقل 30 ثانية، فانتوا قلوا بالتطبيق الواحد دقيقة او دقيقتين. هنا الرسائل يا كوكوكانا كوكوكانا، سوف تحصيل تغيير كافي للاشتراك بخدمة فوتون، يرجى عدد تعبئة خطك. مبروك، لقد تم الاشتراك في خدمة. طبعا أنا عرفت ليش ما قاعد أقدر أفتح هذه اللعبة، هذه طلعت برصيد. شوفوا، نروح على الرسائل هنا، أنا اشتركت بيهم. نأسف رصيدك، شكرا على اشتراكك في الخدمة. Okay. بس وآسفة على الفيديو، بس راح اضطر اني انشره لان بس اذا الفيديو خلص، واتمنى تسامحوني لاني ما لقيت لكم الطريقة، لان ما قدرت اسوي الطريقة يمي، فانا قلت لكم على الطريقة، واذا ما ضبطت معكم راح نروح نحاول مرة ثانية. انا احاول اظل اتدرب على الجوجل، ولما افتحها بنفسي يلا ارد اجل وتضبط معه. بس يكتب التعليقات، واللي شاهدوا هذا الفيديو لما ينزلون على التعليقات انتوا اكتبوا له مثلا، ردوا له مثلا انت عندك قناة وتقدر تشرح لنا شلون سويته او تقدر تعلمنا، وهو راح يفتح لكم. وباي، مع السلامة، أحبكم.